توار ءَ سوت اشکت و مجلس دیما روان انت و مجلس ءِ موضوع سرا سماجی ترقی ءِ حساب ءَ ایڈوکیٹ جلیل احمد و فریدہ بلوچ ساڑی انت۔ تو سر گڈ سرا، جلیل صاحب، لس مھلوک مئے مجلس ءَ چارگ ءَ آں، چے کلوہ دیئے، چے نصیحت سر، کلوہ تو منی ہمیش ایں مخلوق ءَ کہ مخلوق وتی گونڈواں وانینی، اسکلڈ ہما کہ پروگرام استا، آنی تہ اشانا مان بکاں، یک ہنرے سکارینیتش و ہر چیزے بھی کناں۔ کوشش کناں کہ وتی ما نوجوانانا، وتی معاشرہ انچیں چیزے کہ عدم برداشت مئے معاشرہ تا زیادہ ایں، اے برداشت والا فیکٹر ما زیادہ کناں۔ و دومی چیز ایش ایں سر کہ ریسرچ بیس کوشش کناں کہ وتی گونڈونا تعلیم و چیز بدیاں۔ باز جوان۔ مئے انچو کہ مجلس ءِ بہرے میوزک ءِ گا اشکت، دگہ مئے ہما زوتیں جواب، اچھا۔ زوتیں جواب مطلب کہ ریپڈ فائر ایں۔ تو ما جلیل صاحب ترا چہ بندات کریں۔ جی، جی۔ عدالت ءِ جرگہ۔ عدالت۔ عدالت۔ منگوچر ءِ خالق آباد۔ منگوچر۔ منگوچر۔ اسلام آباد یا لاہور؟ اسلام آباد۔ سیل و سواد یا مجلس؟ سیل و سواد۔ میر عطا اللہ مینگل، نواب اکبر بگٹی؟ نواب اکبر بگٹی۔ گریٹ۔ اے تئی جست بوتا۔ نوں ما شرپدار اشکنوکاں فریدہ بلوچ ءَ ہمے جستاں کریں۔ دالبندن، نوشکی؟ دالبندن۔ واب یا زیمل؟ زیمل۔ زیمل، ہاں۔ جنکیں چک، بچکیں چک؟ دوئیں۔ دوئیں۔ دوئیں نہ باں، یکے بی۔ جنکیں چک۔ جنکیں چک۔ انسانیت یا عبادت؟ انسانیت۔ انسانیت۔ زر یا نامداری؟ نامداری۔ نامداری۔ جی شرپدار، اے مئے جست اتاں، گپ مجلس دیما روان انت۔ ما فریدہ تو لس مجلس ءَ مئے مھلوک ءَ خاص کر سماجی ترقی ءِ واسطہ تئی دزبندی چی بوت؟ کم چہ ایجوکیشن ءِ حوالہ ءَ جنکانی تعلیم بہ بی، او تئی خیال ءَ دگہ چی کجام فیلڈاں کہ مارا اے نیمگا کار کنگی ایں؟ او خاص کر تو وتی رخشان ڈویژن ءَ کہ اودا تعلیمی پسماندگی باز ایں، حالانکہ قدرت ءَ چنچو گنج داتا، دنیا ءِ بلاہیں سہر و طلا در آہگا ایں، بلے مھلوکانی زند پوریں بلوچستان ءَ بدحال ایں، بلے اودا گیشتر گندگ بی۔ تو چے ہم دزبندی کنیں؟ ما دزبندی کنیں کہ اودا زالبولانا کمکیں وتی حق ءِ خاطرا کہ است گپ کنگی بی، اوترا ڈنا کشگ ءِ کوشش کنگی بی۔ اور کوشش کنگی بی کہ وتی جنکانا گوں بچکاں لوڑ اسکول ءَ دیم دیں۔ ہاں۔ اگر کہ آ زاننت کہ امارا مطلب اے امئے قبائلی چی بھی روایت کہ اما جنک و بچکاں لوڑ وانینت نہ کنن، تو باید کہ آ دز ہر کس کہ پیسہ والا ہے، ہر کس کہ کمکیں مالدار ہے، آ باید اودا اسکول پچ کنت، علیحدہ علیحدہ ایں۔ اگہ گورنمنٹ اسکول جاگہ جاگہ بوت نہ کنت، پرائیویٹ اسکول پچ کننت، وتی زاگانا پرائیویٹ اسکول ءَ ساتھ میں تعلیم ہم دنت، ساتھ میں کسے خاطرا روزگارے ہم پیدا کرتہ کننت۔ لیکن یک سوچے وتی ایر کننت، سوچ ایر کنت مردم گڑا دیما بڑتہ کنت۔ ماس انت تو آ ٹائم ءِ سرا وتی زاگا اسکول ءَ دیم دنت، زاگا کہ اسکول ءَ صرف دیم the, نی خیالا یک ماسے فرض صرف اے نہ انت کہ صبح پاد بیت اور زاگا اسکول ناشتہ کنت، اسکول ءَ دیم دنت۔ جی۔ اگہ کہ آ پورا پراپر وتی زاگا وانینگ ءَ لوٹی، یکے بھی ٹالگ وتی سرا، یکے بھی وانینگ۔ ٹالگ ہمائرا گوشن کہ صبح ناشتہ داتے، دیم داتے، پدا انتظار کن، چھٹی کن، زاگ بیت۔ وانینگ ہمائرا گوشن کہ زاگا اسکول ءَ دیم دات۔ پدا زاگا ہفتگ ءِ تہا دو روچ ءِ سرا ضرور برو وتی زاگ ءِ اسکول ءَ، آئی حالا سوج کنت، آئی وانگ ءِ ترتیب، آئی ٹیچر ءَ گوں ملاقات کنت، آئی ٹیچر ءَ گوں آئی ایکٹیویٹیز ءَ جست کنت، آئی حاضری ءَ چیک کنت، آ چون وانان انت، چنکہ بجا روان انت، چنکہ بجا کایان انت، آیا شدہ کہ شگسا رو تو کلاس ءِ تہا موجود انت نہ انت۔ نوں اے چیز آئی مچ فرض بنت، اے چیزا باید انت اگہ امئے زالبول کننت۔ پدا یک زاگے کہ اگہ نہ ونتے تو آئرا اسکلے تمان کننت، آئرا یک ہنرے بدینت اور گوں ہنرا ہوار کہ است آ وتی چیزے نہ چیزے مسئلہ مسائلان حل کرت۔ باز جوان، میڈم فریدہ بلوچ تئی لک منت، ایڈوکیٹ جلیل صاحب تئی باز باز مہربانی۔ شرپدار اش ات کہ دو مئے سماجی ورکر وستاں، وکیل ہم استاں و سیاسی حوالہ ہم کار بوگا۔ تو اے بابت ءَ ما مجلس کو، تو ہر شعبہ زندگی توکا ترقی کنگی ایں، بلے ایجوکیشن اہم ایں، نمبر ون ایں کہ آئی ءِ سرا کار کنگ، بچکیں چک باں، جنکیں چک باں، تو اے حوالہ کمیونٹی بلاہیں رولے بوت کن، تو اے وڑا باید وتی کردا پیلو بکن تاکہ سماج، معاشرہ ترقی بکن۔ شرپداراں، رنگ بولان ءِ مجلس ءِ گڈی بہر ءَ سر بوتا و مروچی مجلس ءِ سوجکار کلیم اللہ بلوچ، مہماندار ڈاکٹر زاہد دشتی و منی کشا نندوکیں انجینئر محمد وسیم ءَ۔ تاں دیمتری مراگش ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔